Salam alaikum. On va commencer la leçon numéro 1 de chimie, transformation lente et transformation rapide. Premièrement, on va faire un petit rappel sur l'oxydoréduction. Qu'est-ce que c'est un oxydant, réduction, oxydation, réduction? Donc un oxydant, il gagne des électrons pour donner un réducteur. Réducteur. Donc oxydant, c'est une entité chimique capable de gagner un électron ou plus, ou bien ou moins un électron. L'opération qui se fait sur l'oxydant se réduit. L'opération s'appelle la réduction. Donc réduction. Qu'est-ce que c'est réduction? Réduction, c'est une transformation chimique où il y a un gain des électrons. Donc l'oxydant ma réduction, half définition. Oxydant, c'est un élément chimique. Réduction, c'est une opération, c'est une transformation. Là, c'est une réaction chimique. Nous avons réducteur. Réducteur, c'est une entité chimique capable de donner ou bien de perdre un ou plusieurs électrons. Le réducteur s'oxyde et l'oxydant se réduit. Donc le réducteur s'oxyde. L'opération اللي غتكون فيه هي oxydation. شنو هي oxydation? C'est une transformation chimique où il y a perte d'électrons. Donner ou bien perdre. Perte d'électrons. Donc oxydoréduction, la oxred, les deux ox معرض forment un couple qui s'appelle couple oxred. Donc في الأول درنا définition, ثاني غنديرو un couple oxred. Les couples oxred, par exemple Al3 plus Al, I2 I-, وغاديين ديما لوكس يكونوا حدا لي زيليكترون Al3 plus Al. هنا عندي 3 بلس، هنا ما عنديش لا شارج، دونك 3 زيليكترون. I2 I-، هنا عندي I2، دونك اول حاجه تنقاد العنصر الغريب X تنتبعها O عدا H عدا لي زيليكترون. O on est dans un milieu aqueuse، donc تنزيدو ال O. H suivant le milieu est-ce qu'il est acide ou bien basique. الا كان acide تنزيدو ال H plus، كان basique تنزيدو ال H au moins. دونك اول حاجه تنبدا بليليمون. شوفوا معايا، ما تنبداش بالاول اش، تنبدا بليليمون اللي ماشي او اش، هو اليود. هنا اي عندي هنا 2 ديال اي، دونك هنا 2 خصني نضرب هذه فوا 2. شحال ولات عندي من موان؟ هنا 2 موان، راه بحال عندي اي موان و اي موان، كل وحده فيها موان، هي 2 موان، دونك خصني نزيد هنا 2 زيليكترون هنا. صافي. دونك دين فاسون جينيرال الا كانت عندي اكس مثلا، اكس موان، اكس بلس اكس، x plus x moins de façon générale. L'élément x هو هذا. شحال عندي من موان هنا؟ شحال عندي من موان؟ وحده. دونك لي زيليكترون الموان مع الموان، الالكترون ما خصوش يكون حدا الموان، لحقاش نيجاتيف مع نيجاتيف يسوغو بوس، غادي يكون في الجهه الاخرى. دونك الموان غادي يكون هنا. هنا عندي بلس وهنا عندي موان. البلس مع الموان يساتير، دونك البلس غادي يكون عندي، الالكترون غادي يكون عندي هنا. هنا عندي بلس وموان، وحده فيها بلس تزاد وحده نقصات، دونك وحده تزاد بواحد نقصات بواحد، بيناتهم كاينه 2 1 2، دونك غادي يكونوا بيناتهم 2 زيليكترون. هنا 2 زيليكترون. صافي. هادو لي كوبل اوكسيد. دابا غندوزو دون ان ميليو اسيد. ميليو اسيد تنزيدو ال H+. ليكزومبل اللي معروف هو الامانو 4- بيرمونغانات بوتاسيوم مع المغنيسيوم امان 2+. الامانو 4- الامان 2+. غادي نبدا قلنا بالاكس او اش عدا لي زيليكترون، ديما هذا الترتيب هذا. الام ان هو الاكس نقاد. الاو شحال من او عندي هنا؟ 4، وعندي او هو او، خصني نزيد او هنا، دونك خصني 4 ديال او. فاش نزيد 4 ديال او تيتزادوني 4 في 2، 8 ديال لي اش، دونك 8 ديال لي اش. واش اش موان ولا اش بلس؟ انا اون ميليو اسيد، دونك 8 ديال لي اش بلس. نحسبوا دابا لي شارج. لا شارج اللي عندي هنا عندي 2 بلس، ولا شارج اللي عندي هنا عندي موان وعندي 7 8 بلس. موان 1 و 7 8 بلس هي 7 بلس. 7 مع 2 هي 5 إلكترون. دونك إلا كانوا 5 إلكترون هذا هو لوكس لأن حداه لي زيليكترون
il gagne les électrons. وهذا هو الراد. دونك ليكريتير هي اوكس على راد. وهادو مالهم؟ شكون هما هادو؟ هذا اون اكسي لحقاش لو ميليو اي اسيد، وهذا اون اكسي لحقاش لو ميليو اي اكو. هذه écriture dans un milieu acide. إلا بغينا ندوزو dans un milieu basique il suffit. بغيت نكتب هاد ليكواسيون في ميليو بازيك. بازيك هي ميليو بازيك هي غادي تكون عندي الاش او موان. باش تكون عندي الاش او موان تتكون صعيبه، غادي نكتبها اون ميليو اسيد et on va éliminer la H plus avec le H au moins. H plus مع ال H au moins هي لو. دونك شحال عندي من H plus؟ هنا 8. غنزيد 8 H plus 8 H au moins 8 H au moins 8 H au moins l'autre côté. دونك غادي نجمع 8 H au moins مع 8 H plus هي 8 H2O. دونك غتعطيني Mn O4 moins plus 8 H2O plus 5 électrons غتعطيني Mn 2 plus 4 H2O plus 8 H au moins. عندي 4 H2O عندي 8 H2O. ال 4 مع ال 8 غتمشي غتبقى 2. دونك غتبقى عندي MnO4 moins plus 4 H2O plus 5 électrons غتعطيني Mn2 plus 8 H au moins. Donc en milieu basique, on écrit l'équation en milieu acide et on élimine donc les H plus en ajoutant H au moins des deux côtés. من هنا ومن هنا. هذه l'écriture. Donc ندوزو دابا l'écriture d'une équation oxyrade. Équation. L'équation est formée de deux demi-couples, de deux demi-équations, les deux couples. مثلا exemple مثلا action de nitrate d'argent sur le cuivre, sur C. Nitrate d'argent هو ال Ag plus NO3 moins. Ag plus غتدخل مع ال Ag مع الكويفر مع السي يو. دونك لا كيسيون اللي تتكتبوا نتوما واش غادي نكتب السي يو غتعطينا سي يو دو بلس 2 الكترون او بيان سي يو دو بلس 2 الكترون تعطيني سي يو. هنا كاين مشكل. شكون هي اللي غنكتب فيهم؟ تنشوف في ليكواسيون نشوف ليكسبيريونس في لي دوني شكون هما اللي عندي في الاول. واش عندي سي يو ولا عندي سي دو بلس؟ هنا عندي لاكسيون ديال ا جي نيترات دارجون هي ا جي بلس مع الكويفر ميتال. دونك الكويفر اللي تيدخل ماشي سي دو بلس، ما كاينه سي دو بلس. دونك هذه خطا ما خصهاش تكتب. هذه سيتين تعطينا اوكس. هذا ستاريكتور اوكسيداسيون في الدرس الاخر غادي تكون بلا ما نقولها غادي تكون في اوكسيداسيون انوديك في لانود و ريدكسيون تتكون في الكاثود. لي فويال بيناتهم لي كونسون بيناتهم. دونك الاخرى شنو هي ا جي بلس غتعطينا ال ا جي. عندنا هنا زيرو هنا بلس هنا الكترون. هنا خصني نقاد لي زيليكترون. قدنا une transformation d'oxydoréduction, c'est une transformation où il y a un échange ou bien un transfert des électrons entre les deux réactifs. Donc هنا عندي واحد وهنا عندي جوج. هذه اللي فيها جوج غنضربها في واحد وهذه اللي فيها واحد نضربها في جوج. علاش؟ باش تكون عندي هنا دو زيليكترون وهنا دو زيليكترون. دو زيليكترون مع دو زيليكترون غتمشي غتعطينا سي يو بلس 2 ا جي بلس غتعطينا سي يو دو بلس 2 ا جي. هذه هي ليكواسيون. ندوزو دابا للدرس ديالنا اللي هو ترانسفورماسيون لونت اي رابيد. حنا غادي نلعبو سورتو على اليود اي 2 عنده واحد لا كولور برون وغادي نشوفو الاي 2 ترانسفورماسيون ديالها كيفاش دايره. غادي ناخد دو زيكزامبل اللي تاخدو في الكور. ناخد مثلا الكا بلس مع الاي موان بوتاسيوم ديود ونزيد عليها لو اوكسيجيني H2O2 dans un milieu acide. ليكسبيريونس الثانيه غادي ناخدو تيوسيلفات دو صوديوم. تيوسيلفات هو Na plus 2 fois 2Na donc 2Na plus و S2O3 2 moins. غادي نزيدو عليها اليود اللي عنده اون كولور برون
كولور ديال اتاي ولا ديال القهوه. دونك غنشوف اكسبيريمونطالمون شنو تيجرى. هنا تنشوفوا لا فورماسيون الاي موان تعطيني الاي 2 فوا 2 الكترون. هاد الاي 2 شوف في دين فاسون بروغريسيف، ماشي بريتال، بروغريسيف شويه بروغريسيف. دونك تنقولوا هادي سي une réaction lente parce que on peut suivre son évolution à l'œil nu ou bien avec des appareils de mesure. Les appareils de mesure شكون هما؟ appareils de mesure ou bien les appareils اللي عندنا البي اش متر. البي اش متر ملي تيكون عندي الميليو فيه لاسيد ou bien لا باس نقدروا نعبروا البي اش متر. عندنا الكونديكتيمتر lorsqu'il y a des ions في لا سوليسيون. وفي الاخر عندنا ان مانومتر. هاد المانومتر ملي تيكون عندنا ان غاز، مانومتر بور ميزوري لا بريسيون، فيبل بريسيون ملي تيكون عندنا ان غاز. دونك نعاود une réaction est lente si on peut suivre son évolution au cours du temps avec l'œil nu ou bien avec des appareils de mesure. Avec des appareils de mesure الا ما كانش عندي لا كولور، اما الا كانت عندي لا كولور نتبعها بالعين. دابا ملي تنكبوا الاي 2 على اي 2 عندي في لي رياكتيف، هنا تتكون عندي ديسباريسيون سبونطاني ديال اي 2 ديال لا كولور. دونك ديك ديسباريسيون سبونطاني لان عندي هنا اي 2 غتعطينا اي موان 2 فوا 2 الكترون. ديسباريسيون تنقولوا هذه سي une رياكسيون رابيد. علاش رابيد؟ on ne peut pas suivre son évolution au cours du temps. Bien sûr avec l'œil nu, avec les appareils de mesure فيها الهضره. دونك نوقفوها في l'œil nu. دونك هذه ديفينيسيون تاع رابيد et lente. Le temps de la réaction, الا كان لو طون صغير تنقولوا لا فيتيس كبيره، لحقاش الا كان لو طون كبير راه اون فيتيس اللي غتكون صغيره، الا كان لو طون كبير لا فيتيس راه غاديه لونطومون. دونك نقدروا نقولوا فيتيس دو رياكسيون او بيان لو طون دو رياكسيون. ندوز دابا لي فاكتور سينيتيك. troisièmement facteurs cinétiques. شكون هما لي فاكتور سينيتيك؟ ce sont des grandeurs qui influent sur la durée de transformation. هاد لي grandeurs شكون هما تي la température et la concentration des réactifs. هاد لي grandeurs qui influent sur le temps، قلنا le temps هي la vitesse. Ah oui? Donc si la température augmente ou bien la concentration des réactifs augmente, alors la vitesse de la réaction augmente. C'est-à-dire le temps de réaction diminue. Donc ce sont des facteurs qui favorisent l'augmentation ou bien la diminution de la vitesse, qui influent sur l'augmentation ou bien la diminution de la vitesse. La définition, ce sont des grandeurs qui influent sur la durée de transformation chimique. D'abord, il بغيت ندير العكس، بغيت نصغر la vitesse. Donc vice versa بمعنى si on diminue la température ou bien on diminue la concentration du réactif, le temps de réaction va augmenter, c'est-à-dire la vitesse va diminuer. آخر ملاحظة هي pour stopper la réaction. Pour stopper la réaction, on ajoute un glaçon. Un glaçon dans la solution. هذا glaçon, شنو غادي يدير؟ glaçon, la température va diminuer وهو غادي يدوب، غادي تعطيني dilution, la concentration va diminuer. Donc في هذه الحالة la vitesse il diminue jusqu'à presque zéro. هاد l'opération تتسمى la trempe. La trempe هي lorsqu'on ajoute un glaçon à la solution ou bien l'eau glacée pour stopper la réaction. والسلام عليكم. هنا الدرس الأول.